الله دوستو ويهي رهو جلدي ويهي رهو جلدي ويهي رهو سڀ ويهي رهو جلدي ويهي رهو مهرباني. درود شريف. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين سبحان الله. والصلاة والسلام على سيد الانبياء والمرسلين. وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم والحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحمين. علي کو علی کو مصطفیٰ کا نائب و دل دار کہتا ہوں، علی کو مصطفیٰ کا نائب و دلدار کہتا ہوں، علی کو فاتح کل حیدر کرار کہتا ہوں، علی کو علم کا علی کو علم کا در دین کی دستار کہتا ہوں۔ मौला अली को हर वली का वाली सरदार कहता हूँ। शाह मर्दा, शाह मर्दा, शेर यज़दा, कुव्वते परवरदिगार, ला फता इल्ला अली, ला सैफ इल्ला ज़ुल्फ़कार। अली इमाम मनास्तो, अली इमाम मन अस्तो, मनम गुलाम अली, हजारों जाने गिरामी फिदाए बनामे अली। मुअज़्ज़ज़ सामिन हज़रात, आशिकान मुस्तफ़ा, ग़ुलामान मुस्तफ़ा, मां जे साम्हूं तकरीर जे लाइ न आहियां बीठो, बसि सिर्फ़ ऐं सिर्फ़ मुहम्मदी लिस्ट में नालो लिखाराईंदमि, हैदरी लिस्ट में नालो लिखाराईंदमि। ऐं ॿी अवां सभिनी तमामु हुसैनी फुकरा खे मुर्शिदनि करीमनि जी हरमैन शरीफ़ ते रवानगी जी दिलि जी गहराइनि सां मुबारक थो ॾियां। हिन वक़्तु असांजे तव्हांजा कामिल अकमल मुर्शिद मक्कतुल मुकर्रम में आहिनि। कंहिं आशिक चयो आहे, जिन्हें बुलाया सरकार ने वही मदीने जा रहे। वरी ॿियो आशिक थो फरमाए, परेशान थियण जी ज़रूरत न आहे, असांजे तव्हांजो कामिल अकमल मुर्शिद मदीने जाने वालो, मदीने जाने वालो, मदीने जाओ, मदीने जाने वालो, मदीने जाओ, फी अमानिल्लाह, कभी तो हमारा भी बिस्तर लग जाएगा मदीने, चओ इंशाअल्लाह। त असांजा कामिल अकमल मुर्शिद करीम हिन वक़्तु मक्कतुल मुकर्रम में आहिनि, परेशान थियण जी ज़रूरत न आहे। ख़ुदा जो कसम आहे, असां तव्हांजे लाइ विया, असां तव्हांजे लाइ विया आहिनि। त इंशाअल्लाह ताला त असांजे कामिल अकमल मुर्शिदनि करीमनि जी नज़र मक्कतुल मुकर्रमा बि थींदी त ऐं गुंबद ख़ज़रा मां हिन वक़्तु असांजे तव्हां ते सरकार मदीना शहनशाह मदीना जी बि नज़र पहुची रही आहे। मूंखे अचण में ताख़ीर थी आहे, मां कराची में हुयमि, कंहिं कमकार जे लाइ वियो हुयमि त अचानक मुर्शिदनि करीमनि जी हरमैन शरीफ़ तयारी थी वई त मूंखे अचिणो हुयो अरबा ते, पर सोचम त हेॾो मुर्शिदनि करीमनि जी आमद मां बि पंहिंजी एयरपोर्ट ताईं हाज़िरी लॻारायां। त राति तक़रीबन सहरी जे टाइम 4 बजे उतां निकितासीं। ۽ هتي ساڍي ڏهين بجي پهتاسين. بس چوڻ جو مقصد اهو آهي هر ڪنهن کي حاضري لڳائڻي آهي، هر ڪنهن کي حاضري لڳائڻي آهي ۽ غلامي ان لسٽ ۾ ان غلامي واري لسٽ ۾ نالو لکرائڻو آهي. اي حسيني غلامؤ! بس مان اهو ئي عرض رکندم سچي عقيدي سان، سچي محبت سان دل واري برتن کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي، ان دل واري برتن کي ڀرڻ سرڪار مدينه شهنشاهه مدينه جو ڪم آهي. ۽ ٻيو اهو به عرض رکندم سڀ اهل ذڪر وارا آهيو، سڀ اهل محبت وارا آهيو، سڀ سچي عقيدي وارا آهيو، سڀ سرڪار مدينه شهنشاهه مدينه جا سچا غلام ۽ سرڪار جي آل جا سچا غلام آهيو ۽ ٻيو اهو به عرض رکندم ته ڪامل اڪمل مرشد وارا آهيو، خالي جهولين کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي، دل ئي دل ۾ عرض رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي ۽ اسان جي دل جي هر نيڪ تمنا کي الله جي عطا سان پورو ڪرائڻ اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي. ته الحمدلله اڄ حسينين جو سمندر نظر اچي رهيو آهي، جماعت ۾ ڪا کوٽ ناهي، دنيا وارن سوچيو هوندو ته بظاهر اسان ۽ توهان جا ڪامل اڪمل مرشد موجود نه هوندا، جماعت ۾ کوٽ ايندي، الحمدلله حيدرين ۾ حسينين ۾ کوٽ نه ايندي آهي، ڏينهون ڏينهن واڌ ايندي آهي. اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو فيض ايترو ته آ، ايترو ته آ، جنهن جي نظر ڪرم سان خدا جو قسم آ ۽ گنهگارن تي نگاهون نظرون جو ڦيرائين ٿا، پنهنجي نظرن سان گنهگارن کي خريد ڪري محمدي پليٽ فارم تي پهچائين ٿا. هاڻي ان سبق کي ياد ڪيو، جيڪو سبق اسان ۽ توهان کي ڪامل اڪمل مرشد ڏنو آ ته مان پنهنجي اڳتي موضوع تي هلان. چئو الله. عشق سان چئو، محبت سان چئو. الله باواز بلند ٿيو، جنهن جي دل تي پنهنجي ڪامل اڪمل مرشد جي آڱر لڳل آ اهو چئي الله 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 الله. هن وقت اسان ۽ توهان کي پنهنجا ڪامل اڪمل مرشد مڪة المڪرم مان ڏسي رهيا آهن، ڏسي به رهيا آهن ۽ اسان ۽ توهان جي لاء دعا به ڪري رهيا آهن ته يا الله منهنجي پياري جماعت، منهنجي پيارن غلامن، منهنجي پيارن مريدن جي پارت اٿئي. ذڪر ڪري چئو الله باواز بلند چئو عشق سان چئو محبت سان چئو الله. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن. جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي. الله وحده لا شريڪ آهي. آواز بلند ٿيو الله وحده لا شريڪ آهي. الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. تمام درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. الله تعالي پنهنجي پياري حبيب محمد مصطفي احمد مجتبي صلي الله تعالي عليه واٰله وسلم کي بي مثل بي مثال شان عطا فرمائي هن دنيا جي تختي تي مبعوث فرمايو آهي. الله تعالي. پوري. پوري ڪائنات کي پنهنجي حبيب جي صدقي سنواري سينگاري ڇڏيو آهي. ڇا عرض ڪيم ته الله تعالي پنهنجي پياري حبيب جي صدقي پوري ڪائنات کي سنواري سينگاري ڇڏيو آهي. هي برڪتن رحمتن وارو مهينو. رمضان المبارڪ هلي رهيو آهي. هن مهيني جي ايڪويهين تاريخ جيڪي اچڻ واري آهي. هن ڀلاري مهيني رمضان المبارڪ جي ايڪويهين تاريخ تي مولاء ڪائنات مولا علي، مشڪل ڪشا، شير خدا رضي الله تعالٰي عنه جن جي شهادت ٿي آهي. مولا علي مشڪل ڪشا، شير خدا کي الله تعالٰي وڏو شان ۽ وڏيون عظمتون عطا فرمايون آهن. مولا علي مشڪل ڪشا شير خدا جي ولادت با سعادت ڪعبة الله ۾ ٿي آهي. مولا علي جي ولادت با سعادت ڪعبة الله ۾ ٿي آهي ۽ شهادت مسجد ۾ ٿي آهي ۽ شهادت مسجد ۾ ٿي آهي. اهڙو شان نه ڪنهن کي مليو آ نه ڪنهن کي ملندو. اهو شان، اها عظمت الله تعاليٰ مولاء ڪائنات مولا علي مشڪل ڪشا شير خدا کي عطا فرمائي آهي. مولا علي مشڪل ڪشا. اسلام جي جان، ذرا غور سان ٻڌ، مولا علي مشڪل ڪشا، شير خدا، اسلام جي جان ۽ حق جا امام آهن، ۽ حق جا امام آهن، مولا علي جي هٿن ۾ الله تعالي وڏو نظام عطا فرمايو آهي، مولا علي اهي شخصيت آهن، مولا علي گلشن مصطفيٰ جا پاسبان آهن، مولا علي گلشن مصطفيٰ جا پاسبان آهن، مولا علي جي هٿن ۾ الله تعالي ولايت جو نظام ڏنو آهي، مولا علي گلشن مصطفيٰ جا پاسبان آهن، مولا علي جي محبت، مولا علي جي محبت روح ۽ ايمان آهي، مولا علي جي محبت ايمان جي پهچان آهي، مولا علي جي محبت ايمان جي نشاني آهي، مولا علي امام المتقين آهن، مولا علي خليفة المسلمين آهن، مولا علي سرتاج الاصفياء آهن، مولا علي جي فضيلت اعليٰ به آهي ته بالا به آهي، مولا علي کي الله تعاليٰ اهو شان، اها عزت، عظمت عطا فرمائي آهي جو ڪنهن ڪائنات ۾ نه ڪنهن کي ملي آ نه ڪنهن کي ملندي. مولا علي مشڪل ڪشا، شير خدا، صداقت جي پهچان آهن. مولا علي مشڪل ڪشا، مصطفيٰ ڪريم جي جان آهن. مولا علي جي امامت، مولا علي جي امامت به اعليٰ آهي. مولا علي جي شجاعت به اعليٰ آهي. مولا علي جي شهادت به اعليٰ آهي. ڇا عرض ڪيم مولا علي جي شهادت به اعليٰ ۽. بالا آهي. مولا علي جي محبت ڪسوٽي آهي. هن پر فتن وقت ۾ مولا علي جو شان بيان ڪرڻ، مولا علي جو ذڪر بيان ڪرڻ، مولا علي جي غلامي جو صحيح صحيح حق ادا ڪرڻ آهي. مولا علي جو هن پر فتن وقت ۾ شان بيان ڪرڻ، مولا علي جو ذڪر ڪرڻ سرڪار مدينه، شهنشاهه مدينه جي صحيح صحيح غلامي جو حق ادا ڪرڻ آهي. سبحان الله سبحان الله سبحان الله. الله تعالي فرمائي ٿو، ويطعمون الطعام ويطعمون الطعام علي حبه مسڪينا ويتيما واسيرا. هن آيت ڪريمه جو شان نزول هي آهي، جڏهن حسنين ڪريمين بيمار ٿي پيا ته مولا علي مشڪل ڪشا اما سيده طيبه طاهره اما خاتون جنت ۽ ڪنيز فضا حسنين ڪريمين جي صحت يابي جي لاء ٽن ڏينهن جي روزن جي نذر باس نذر باس باسي حسنين ڪريمين جي صحتياب ٿيڻ کان پوء پهرين روزي جي افطاري واري وقت پهرين روزي جي افطاري واري وقت مولا علي جي دروازي تي اچي مسڪين اچي دروازي تي اچي صدا هنئي ۽ سوال ڪيو، الله جي واسطي مون مسڪين بکايل کي کاڌو کارايو. مولا علي مشڪل ڪشا سمورو کاڌو الله جي رضا خاطر مسڪين کي عطا فرمائي ڇڏيو. اها اهلبيت جو شان ۽ وري ٻئي روزي جي افطاري واري وقت يتيم اچي دروازي تي صدا هنئي، مان يتيم آهيان، غريب آهيان، بکايل آهيان. جڏهن ان صدا هنئي ته مولا علي مشڪل ڪشا ان يتيم کي کاڌو عطا فرمائي ڇڏيو. وري ٽئين ڏينهن تي قيدي اچي مولا علي مشڪل ڪشا جي دروازي تي اچي صدا هنئي، الله جي رضا خاطر کاڌو کارايو ته الله تعالي کي هيء مولا علي مشڪل ڪشا جي ۽ اهل بيت جي ادا تمام گهڻي پسند آئي ته الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد فرمايو. جاڳيل آهيو جاڳيل آهيو الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد فرمايو ويطعمون الطعام علي حبه مسڪينا ويتيما واسيرا. سبحان الله. الله تعالي فرمايو، ماڻهن کي کاڌو کارائن ٿا، الله جي محبت ۾ ماڻهن کي، الله تعالي فرمايو، ماڻهن کي کاڌو کارائن ٿا، الله جي محبت ۾ مسڪينن ۽ يتيمن ۽ قيدين کي ۽ انهن کي چون ٿا، اسان خاص الله جي رضا خاطر اوهان کي کاڌو کارايو آ، اوهان کان ڪو به بدلو ۽ شڪر گذاري نه وٺندا. هي آهي ته اهل بيت جو شان آهي. هن آيت ڪريمه ۾. الله تعالي مولا علي مشڪل ڪشا جو هي شان بيان فرمايو آهي ته مولا علي. مولا علي مشڪل ڪشا. هر مولا علي مشڪل ڪشا جو هر عمل الله ۽ الله جي رسول خاطر هوندو آهي. مولا علي جو هر عمل ڪرڻ الله ۽ الله جي حبيب جي رضا خاطر هوندو آهي. هي آ اهل بيت جو شان، هي آ مولا علي جو شان جو جيڪو در تي ايندو آهي ته ڪڏهن به خالي ناهي ويندو. جيڪو اهل بيت جي در تي، جيڪو اهل بيت رسول الله جي در تي ايندو آهي ته ڪڏهن به خالي نه ويندو آهي. مولا علي جي محبت. سبحان الله. مولا علي جي محبت جيڪي اسان جي دلين ۾ آهي. اها ايمان جي نشاني آهي. اها ايمان جي نشاني آهي. مولا علي جي محبت بخشش جو ذريعو آهي. حضرت عبدالله بن عباس فرمائن ٿا، عن ابن عباس قال حب علي بن ابي طالب تاڪل الذنوب ڪما تاڪل النار الحطب روايت آهي ابن عباس کان بيان ڪري ٿو مولا علي مشڪل ڪشا جي محبت گناهن کي ائين ختم ڪري ڇڏيندي آهي جيئن باهه ڪاٺين کي ساڙي ختم ڪري ڇڏيندي آهي. حضرت ابن عباس جو ڇا عقيدو آ؟ حضرت ابن عباس ڇا ٿا فرمائن ته مولا علي جي محبت گناهن کي ائين ختم ڪندي آهي جيئن باهه ڪاٺين کي ساڙي ختم ڪري ڇڏيندي آهي. يعني مولا علي جي سچي محبت رکڻ سان اها محبت جنهن ۾ مولا علي جي سيرت هجي. هوء محبت موالي واري محبت نه، اها محبت جنهن ۾ مولا علي جي سيرت نماز هجي، اها مولا علي جي محبت جنهن ۾ مولا علي جي سيرت روزو هجي، حج هجي، زڪوات هجي، نماز هجي، پاڪائي ۾ رهڻ هجي، قرآن جي تلاوت هجي، الحمدلله ته اسان سنين ۾ مولا علي جي محبت به آهي ته ۽ مولا علي جي سيرت تي عمل ڪرڻ به آهي. سبحان الله سبحان الله. اسان سنين ۾ مولا علي جي سچي محبت به آهي ته مولا علي جي سيرت تي عمل ڪرڻ به آهي. الحمدلله اسان سني اهل سنت جماعت يا رسول الله چوڻ وارا هتي به شاد آباد آهيون ته قبر ۾ به شاد آباد هونداسين ته محشر ۾ به شاد آباد هونداسين. انشاء الله سبحان الله سبحان الله. مولا علي جو وڏو شان آ. مولا علي جو وڏو شان آ. مولا علي جو شان ته ايترو آ جيڪو سرڪار پاڻ بيان فرمايو آ. مولا علي جي شان ۾ ايتريون احاديث آهن. تمام صحابه جي شان هڪ طرف. جو سرڪار پاڻ بيان فرمايو آ ته مولا علي جو شان هڪ طرف. سبحان الله. ايڏو مولا علي جو شان سرڪار بيان فرمايو اهو الحمدلله جيڪو سچو سني هوندو جيڪو سچو سني هوندو جيڪو غيور سني هوندو جيڪو غيور يا رسول الله چوڻ وارو هوندو اهو کولي کولي مولا علي جو شان ٻڌائيندو. بيشڪ. باقي جيڪو هلڙو ڍلڙو هوندو، جنهن جو ڪامل و اڪمل مرشد نه هوندو، اهو مولا علي کان هيڏي هوڏي هوندو. بيشڪ. جڏهن مولا علي کان هيڏي هوڏي هوندو، سمجهو ٿا، مولا ڪاٿي پهچندو. ۽ ٻي حديث آ. ٻي حديث آ، سرڪار فرمائن ٿا ته علي سائين جو مولا علي سائين جو اهو شان آ، عن زيد بن ارقم قال لما رجع رسول الله صلي الله عليه وسلم حجة الوداع ونزل غدير خم امر. بدو حاتم اني قد ترڪت فيڪم الثقلين احدهما اڪبر من الاخر ڪتاب الله تعالي وعترتي فانظروا ڪيف تخلفوني فيما فانهما لن يتفرقا حتي يردا علي الحوض ثم قال ان الله مولا ان الله مولا وانا مولا ڪل مؤمن ثم ثم ذرا غور سان ٻڌو ثم اخذ بيد اخذ بيد علي فقال من كنت مولاه فهذا وليه اللهم وال من والاه وعاد من عاداه. سبحان الله. روايت آهي زيد بن ارقم کان بيان ڪري ٿو رسول الله صلي الله عليه وسلم جن حجة الوداع کان واپس تشريف فرمائيندي غدير خم تي قيام فرمايو. سرڪار غدير خم تي قيام فرمايو. سرڪار فرمايو، يقيناً مان توهان وٽ ٻه اهم شيون ڇڏيون وڃان ٿو. ٻه اهم شيون سرڪار ڇا فرمايو؟ مان توهان وٽ ٻه اهم شيون ڇڏيون وڃان ٿو، جيڪي هڪ ٻئي کان وڌيڪ اهميت رکن ٿيون. جيڪي هڪ ٻئي کان وڌيڪ اهميت رکن ٿيون. سرڪار فرمايو، ڪتاب الله تعالي وعترتي سرڪار فرمايو، اهي ٻه اهم شيون هي آهن، هڪ الله جو ڪتاب قرآن مجيد. ۽ ٻيو منهنجي عترت، منهنجي اولاد، منهنجا اهل بيت. سبحان الله بيشڪ. سرڪار فرمائن ٿا. انهن ٻنهين سان انهن ٻنهين سان قرآن الله جي الله جي ڪتاب قرآن مجيد ۽ اهل منهنجا منهنجن اهل بيتن سان سٺو سلوڪ رکجو. سرڪار ڇا فرمايو؟ قرآن انهن ٻنهين شين سان قرآن ۽ اهل بيت سان سٺو سلوڪ رکجو ۽ اهي ٻئي ۽ اهي ٻئي يعني قرآن مجيد ۽ سرڪار فرمائن ٿا اهي ٻئي يعني قرآن ۽ منهنجا اهل بيت هڪ ٻئي کان جدا نه ٿيندا. هڪ ٻئي کان جدا نه ٿيندا. اهو آهي نه اهل بيت جو شان. سر نيزي پي پنجتن ڪي گهراني ڪي عظمت تو ذرا ديکو. سر نيزي پي هين ڦر ڀي قرآن سناتي هين. سبحان الله سبحان الله. اهو اهل بيت جو شان. سرڪار فرمايو. انهن ٻنهين سان سٺو سلوڪ رکجو ۽ اهي ٻئي يعني قرآن ۽ منهنجا اهل بيت هڪ ٻئي کان جدا نه ٿيندا ايسيتائين جو. سرڪار فرمائن ٿا، ايسيتائين جو قرآن ۽ اهل بيت حوض ڪوثر تي مون وٽ گڏ ايندا. مون وٽ گڏ ايندا. پوء سرڪار فرمايو، پوء سرڪار فرمايو، بيشڪ الله تعالي منهنجو مولا آهي. سرڪار ڇا فرمايو، قال ان الله مولا. پوء سرڪار ڇا فرمايو، سرڪار فرمايو، بيشڪ الله منهنجو مولا آهي، الله منهنجو مولا آهي. اڳتي سرڪار فرمايو، وانا مولا ڪل مؤمن. ۽ اڳتي سرڪار فرمايو، ۽ اڳتي سرڪار فرمايو، ۽ مان مؤمنن جو مولا آهيان. سبحان الله. سرڪار ڇا فرمايو؟ الله منهنجو مولا آهي. الله منهنجو مولا آهي ۽ مان تمام ايمان وارن مؤمنن جو مولا آهيان. اڳتي ٻڌو، اڳتي ٻڌو. پوء سرڪار مولا علي مشڪل ڪشا جي هٿ کي پڪڙي، حديث جا الفاظ، اخذ بيد علي فقال من ڪنت مولاه فهذا وليه. اڳتي سرڪار فرمايو، مولا علي جا هٿ پڪڙي فرمايو، سرڪار فرمايو، جنهن جو مان مولا آهيان، ان جو علي مولا ولي آهي. بيشڪ. سرڪار ڇا فرمايو، منهنجو مولا الله آهي ۽ مان تمام ايمان وارن مؤمنن جو مولا آهيان. مان تمام، سرڪار مولا علي جو هٿ پڪڙي فرمايو، مان تمام ايمان وارن جو مولا آهيان ته مولا علي به تمام ايمان وارن جا مولا ولي آهن. مولا سبحان الله. هي آهي مولا علي جو شان. سرڪار پاڻ بيان فرمائي رهيا آهن. سرڪار ڇا فرمايو، جنهن جو مان مولا آهيان ان جو علي مولا ولي وارث آهي. اڳتي سرڪار فرمايو، اڳتي سرڪار هيء دعا فرمائي، اللهم، ذرا غور سان ٻڌ. سرڪار جو هر فرمان سچو آ. سرڪار جو هر فرمان سچو آ. سرڪار فرمايو، اللهم وال من والاه، اللهم وال من والاه وعاد من عاداه. سرڪار فرمايو، يا الله، غور سان ٻڌو، يا الله جيڪو علي کي دوست رکي. سبحان الله ته چئو. سبحان الله. سرڪار ڇا فرمايو، يا الله جيڪو علي کي دوست رکي، جيڪو علي سان پيار ڪري، تون به ان کي دوست رک، تون به ان سان پيار ڪر. اڳتي سرڪار فرمائن ٿا. اڳتي سرڪار فرمائن ٿا، وعاد من عاداه. يا الله يا الله جيڪو علي سان بغض رکي يا الله تون ان کي پنهنجو دشمن رک تون ان جي پاڙ پٽ. جنهن سان الله دشمني جو اعلان ڪري، اهو هن دنيا ۾ به ذليل و خوار آ ته آخرت ۾ به ذليل و خوار هوندو. پر هن دور ۾ اسان ڏسندا آهيون جيڪي مولا علي سان سچي محبت رکڻ وارا آهن، اهي آباد آهن، انهن جا چهرا چمڪندا رهن ٿا، جيڪي مولا علي سان بغض رکن ٿا، انهن جي لاء بربادي خواري آهي، اهي ذليل و خوار آهن. جيڪو مولا علي جي دروازي کان پري آ، جيڪو مولا علي جو گستاخ آ، توهان ان کي صحيح طرح سان چيڪ ڪيو. مان ته ائين چوندم اهو حلالي نه هوندو. سمجهو. سرڪار جو فرمان، جنهن سان الله دشمني جو اعلان ڪري، اهو ذليل و خوار هوندو نه، ان ۾ ڪا نه ڪا خامي هوندي. مولا علي جي دشمن ۾ ڪا نه ڪا خامي ضرور هوندي. يا ته گهر ۾ هوندس يا ته پاڻ ۾ هوندس. مرشد حسين مرشد حسين شعر حسينيت. حيدر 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 حيدر. ڀئي توجه ڪري حيدر. سبحان الله. مکڻا الحمدلله اسان جي محنت رنگ لائي ڇڏيو. جاٿي ڪاٿي وڃون ٿا. جاٿي ڪاٿي وڃون ٿا. رات ايئرپورٽ تي وڃون ٿا. هيڏانهن ذڪر جي جهونگار الله هئي، هيڏانهن حيدري للڪار حيدر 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 هيو. جيڪو اسان نعرو هڻايو ايترو ته اثر پئجي ويو آ. بيشڪ. ذرا غور سان ٻڌجو. منهنجو ننڍڙو آ سال جو. منهنجو ننڍڙو آ سال جو. ان جو نالو آ محمد حسن. محمد حسن. مکڻا جڏهن ڪراچي کان موٽون پيا، ڊرائيور شاهد هوندو، ننڍڙو حيدر ڊرائيور شاهد آ. ڊرائيور ننڍڙو ڪري پيو حيدر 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 حيدر. حيدر ميت را مٿي ڪري ميت را مٿي ڪري بلند آواز سان حيدر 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 حيدر. الحمدلله. ته اسان جي محنت رنگ لائي ڇڏيو. پر هي ته وڏا آهن سمجهدار آهن پر اسان جي دل وارو آواز حيدر حيدر وارو ورد حيدر حيدر وارو نعرو ننڍا ٻار معصوم به لڳائي رهيا آهن. اهو آهي مولا علي جو فيض. اهو آهي مولا علي جو فيض، اهو آهي اما سيده طيبه طاهره اما خاتون جنت جي نظر جو ڪمال. بيشڪ بيشڪ. تون گهٽ ڪرڻ جي ڪوشش ڪندين. تون گهٽ ڪرڻ جي يا شان کي گهٽ ڪرائڻ جي ڪوشش ڪندين. مولا علي جو اهو شان آ، مولا علي جي شان کي الله ۽ الله جي رسول بلند و بالا ڪري ڇڏيو آ. بيشڪ حق آ. هاڻي جاڏي ڪاڏي وڃون ٿا اهو ئي نعرو لڳي ٿو حيدر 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 حقيقت پڇو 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 حقيقت اها آهي مولا علي موالي جو ناهي مولا علي مشڪل ڪشا موالي جا ناهي. تمام اهل بيت رسول الله تمام اهل بيت مان دعويٰ ۽ دليل سان چوان ٿو تمام اهل بيت رسول الله تمام ڪربلا وارا موالين جا ناهن اهل بيت رسول آهن ته نمازين جا آهن اهل بيت رسول آهن ته روزي دارن جا آهن اهل بيت رسول آهن ته نماز وارن جا آهن اهل بيت رسول رسول آهن ته قرآن وارن جا آهن اهل بيت رسول آهن ته جنهن ۾ اهل بيت رسول جي سيرت آهي انهن جا آهن. بيشڪ. سبحان الله. ۽ دنيا کي منهنجي مشن ئي آهي ۽ دنيا کي اهو ثابت ڪري ڏيکاربو ته مولا علي مشڪل ڪشا ۽ سرڪار جا تمام اهل بيت اطهار سنين يا رسول الله چوڻ وارن ۽ نماز وارن جا آهن. بيشڪ. ۽ تمام اهل بيت رسول پاڪائي وارن جا آهن، تمام دنيا وارن کي انشاء الله ثابت ڪري ڏيکاربو، اسان جي مشن آهي ته اها آهي. بلڪل بيشڪ بيشڪ منهنجا سهڻا. باقي ابوبڪر به اسان جو، ابوبڪر سائين به اسان جو، عمر سائين به اسان جو، عثمان سائين به اسان جو، سرڪار جا تمام صحابه به اسان جا، پر هن دجالي دور ۾، پر فتن دور ۾، مولا. علي جو شان بيان ڪرڻ، اهل بيت رسول الله جو شان بيان ڪرڻ سرڪار جي صحيح صحيح غلامي جو حق ادا ڪرڻ آهي. واه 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 سبحان الله سبحان الله. سرڪار جي صحيح صحيح غلامي جو حق ادا ڪرڻ آهي. مان ته. آزمائڻ جي ته مون کي ضرورت ناهي، مان صرف پنهنجي ڳالهه ڪندم. مان صرف پنهنجي اما سائڻ، اما خاتون جنت کي سڏيندو آهيان. خدا جو قسم رمضان آ. ڪوڙ تي الله جي لعنت هجي. مان پنهنجي اما کي سڏيندو آهيان، اما ڪم ٺاهي ڏيندي آهي. واه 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 سبحان. پنهنجي ڳالهه ٿو ڪيان. اما ئي سفارش ڪندي آ پنهنجي بابي وٽ. هيڏي هيڏي پوء در تي وڃڻ جي ضرورت ئي ناهي. اهل بيت رسول جي دروازي کي مضبوطي سان پڪڙڻ جي ضرورت آهي. بيشڪ. سمجهو ڪجهه سمجهو اڄڪلهه جي ملن مولوين جي چوڻ تي نه لڳو. نه لڳنداسين. اڄڪلهه جا ملا شدا ٿيا آهن، انهن کي ٻاهران ايڊ ٿي ملي، مال ٿو ملي، ڊالر ٿو ملي، دنيا دولت ٿي ملي. اها ئي اهل بيت جي جيڪي محبت آ، اهو ئي ايمان ٿا، اها ئي ايمان جي نشاني ٿا، اها توهان مان نڪري وئي نه ڪا شيء نه رهندؤ. ڪا شيء نه رهندي. هي الفاظ منهنجا لکي ڇڏيو ته يهودين جي سازش آ ته مولا علي مشڪل ڪشا ۽ سرڪار جي تمام اهل بيت اطهار جي محبت هنن سنين مان عقيدت ڪڍيو هاڻي هنن جي گهر جي ماڻهن کي اٿاريو. جنهن ملن مولوين کي ٻيو نمبر ملن کي ٻاهران هيٺ ٿي ملي بابا اهل بيت جي محبت ته سنين مان بريلوين مان ڪڍو دلين مان ڪڍو انهن کي مال ٿو ملي ڊالر ريال ٿو ملي دنيا دولت ٿي ملي پر جيتري تون ڪڍڻ جي ڪوشش ڪندي اوترو رب وڌائيندو ۽ وڌي رهي آهي اهل بيت جي محبت اهل بيت جي محبت وڌي رهي آهي. حضرت ابن عباس فرمائن ٿا مولا علي مشڪل ڪشا جي محبت اها جيڪي ماڻهن جي دلين ۾ آهي نه اها قدرتي محبت الله تعالي پاڻ وڌي آهي. الله تعالي پاڻ پيدا فرمائي آهي. جيڪا محبت الله تعالي پاڻ پيدا فرمائي. ڪنهن ملا مولوي جي پيء ڏاڏي کي به طاقت ناهي جو عشق وارن کان ايمان وارن کان مولا علي جي محبت دلين مان ڪڍي سگهي. ڳالهه ڪندم کري ڪنهن کي وڻي نه وڻي سڌي ڳالهه ڪندو آهيان. ڊڄندا ناهيون. حيدري ڪڏهن ڊڄندو ناهي. حيدري ڪڏهن ڊڄندو ناهي. حيدري ڪڏهن سچو حيدري ڪڏهن ڊڄندو ناهي. سچو حيدري سچ چوندو. ڇا به ٿئي ڪجهه به ٿئي پر سچ چوڻو. بيشڪ بيشڪ. دين ملن مولوين جو ناهي. دين آهي ته سرڪار مدينه شهنشاهه مدينه جو آهي. دين آهي ته سرڪار جو دين آهي. دين کي بچايو آ ته ڪربلا وارن پنهنجي خون جو نذرانو ڏئي امام حسين عالي مقام دين کي بچايو. اسلام زنده هوتا هي هر ڪربلا ڪي بعد. توهان جون ڪهڙيون قربانيون ۽ اهو به ڏسو تاريخ ۾ مولا علي سائين اها شخصيت آهي صحابه ڪرام مان اهڙي شخصيت توهان کي نه ملندي مولا علي سائين اها شخصيت آهي جيڪي پاڻ به شهيد. پٽ به شهيد، پوٽا به شهيد، پر پوٽا به شهيد، اڃا به اهل بيت رسول قرباني ڏيندا رهن ٿا. اهڙي دنيا ۾ ڪا شخصيت مون کي ڏيکاريو. اهڙي توهان کي دنيا ۾ شخصيت مولا علي جهڙي نه ملندي. هر ڪنهن گل جي پنهنجي پنهنجي خوشبو آ، پر جيڪو شان الله تعالي مولا علي مشڪل ڪشا کي عطا فرمايو آ نه، اهڙو شان نه ٻئي ڪنهن کي مليو آ نه ٻئي ڪنهن کي ملندو. نه ڪنهن کي مليو آ نه ڪنهن کي ملندو. ٻي حديث مان بيان ڪيان بيان ڪيان. بسم الله. سرڪار جي حديث عن ابن عمر قال رسول الله صلي الله عليه وسلم بين اصحابه مولا علي جو شان ٿو ظاهر ٿئي اها حديث بيان ٿو ڪيان ذرا غور سان ٻڌ. قال رسول الله صلي الله عليه وسلم بين اصحابه فجاء علي تدمع عيناه فقال يا رسول الله اخيت بين اصحابك ولم تواخي بيني وبين احد فقال له رسول الله صلي الله عليه وسلم ذرا غور سان ٻڌو فقال له رسول الله صلي الله عليه وسلم انت اخي في الدنيا والآخرة. روايت آهي عبدالله بن عمر کان جڏهن رسول الله صلي الله عليه وسلم جن انصار مهاجرين صحابه ڪرام جي درميان ڀائي چارو قائم فرمايو جيئن توهان الڳ الڳ ذات وارا آهيو فلاڻو فلاڻي جو ڀاء سرڪار فلاڻو فلاڻي جو ڀاء فلاڻو فلاڻي جو ڀاء جڏهن سرڪار صحابه ڪرام ۾ صحابه ڪرام جي درميان ڀائيچارو قائم ڪيو ته مولا علي مشڪل ڪشا جي اکين ۾ لڙڪ اچي ويا. لڙڪ اچي ويا. مولا علي مشڪل ڪشا عرض ڪيو، يا رسول الله صلي الله عليه وسلم اوهان صحابه ڪرام ۾ ڀائيچارو قائم فرمايو پر مون کي ڪنهن جو ڀاء نه بڻايو. اڳتي غور سان ٻڌ. سرڪار فرمايو. سرڪار فرمايو. مولا علي سرڪار مولا علي کي فرمايو، اي علي پريشان نه ٿي، اي علي پريشان نه ٿي، انت اخي، سرڪار مولا علي کي فرمايو، انت اخي في الدنيا والآخرة، اي علي پريشان نه ٿي، اي علي دنيا و آخرت ۾ تون منهنجو ڀاء آهين. سبحان الله سبحان الله سبحان. اي علي دنيا و آخرت ۾ تون منهنجو ڀاء آهين. تڏهن ته عرض ڪيم نه اهڙو شان مولا علي وارو نه ڪنهن کي مليو آ نه ڪنهن کي ملندو نه ڪنهن کي مليو آ نه ڪنهن کي ملندو. باقي سڪ ۾ ٿو ڪپڙا لاهي ٿڪون کائيندي ٿوڪا شرم ڌار اهل بيت کان ماڻهن کان پري ٿو ڪري. ڪاٿئون سکيو آن؟ سرڪار جي فرمان تي نٿو هلين. اي حديث به ٿو بيان ڪر نه. جيڪي اهل بيت جي محبت سرڪار اهل بيت جو شان بيان فرمايو اهو حديثون بيان ڪرن ان ٽيم ڪهڙو موت ٿو اچي کولي اهل بيت رسول جو شان ٻڌاء کولي صحابه ڪرام جو شان ٻڌاء. تڏهن ته مان چوندو آهيان. عاشق ٿو فرمائي، علي ڪا عشق. سبحان الله سبحان الله. جڏهن سرڪار فرمايو نه، جيڪو علي سان بغض رکندو، الله تون به ان سان دشمني رک، تون به ان سان جنهن سان الله دشمني رکي. ته پوء شاعر فرمايو، علي ڪا عشق مقدر سنوار ديتا هي. علي ڪا عشق مقدر سنوار ديتا هي. اتي عاشق فرمايو آ، علي ڪا بغض تو چهرا بگاڙ ديتا هي. مان ٿورو الفاظن کي چينج ڪيو آ ته علي ڪا بغض تو نسلين نسلين بگاڙ ديتا هي. بيشڪ بيشڪ حق آ بيشڪ سبحان الله سبحان الله. مولا علي جو عشق. مقدر سنواري ڇڏيندو آهي. مولا علي جي عشق ۾ نماز ايندي آهي. ماڻهو نمازي ٿيندو آهي، موالي نه ٿيندو آهي. مولا علي جي عشق ۾ ماڻهو نمازي ٿيندو آهي، ماڻهو روزي دار ٿيندو آهي. مولا علي جو سچو عشق نمازي روزي دار. قرآن وارو بڻائيندو آ، نماز وارو بڻائيندو آ، مسجد وارو بڻائيندو آ. الحمدلله اها مولا علي مشڪل ڪشا واري سيرت آهي ته اسان اهل سنت جماعت يا رسول الله چوڻ وارن ۾ آهيون. اهڙو شان مولا علي سائين جهڙو شان نه ڪنهن کي مليو آ. سرڪار ڇا فرمايو انت اخي انت اخي انت اخي في الدنيا والآخرة سرڪار جي ٻي حديث آ ٻي حديث ۾ سرڪار ڇا ٿا فرمائن بيان ڪيان. بسم الله. بيان ڪيان. سرڪار حضرت ابن عباس کان روايت آهي، عن ابن عباس قال نظر النبي صلي الله عليه وسلم الي فقال يا علي. فقال سرڪار چيو، فقال يا علي انت سيد انت سيد في الدنيا سيد في الاخره حبيبك حبيبي وحبيبي حبيب الله وعدوك عدوي وعدوي عدو الله. والويل سرڪار جي حديث آ سرڪار فرمائن ٿا والويل لمن ابغضک بعدي اي مولا علي سان محبت رکڻ وارا توکي مبارڪ هجي. سبحان الله سبحان الله. روايت آهي عبدالله بن عباس کان بيان ڪري ٿو نبي ڪريم صلي الله عليه وسلم جن مولا علي مشڪل ڪشا کي ڏسي فرمايو سرڪار مولا علي کي ڏسي فرمايو سرڪار فرمايو يا علي يا علي انت سيد في الدنيا سيد في الاخرة سرڪار مولا علي کي ڏسي فرمايو اي علي تون دنيا ۾ به سردار آهين ته آخرت ۾ به سردار آهين. اڳتي سرڪار فرمائن ٿا. حبيبک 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 حبيبي سرڪار فرمائن ٿا حبيبک حبيبي و حبيبي حبيب الله. سرڪار فرمايو، اي علي! جيڪو تنهنجو دوست آهي، اهو منهنجو دوست آهي. سبحان الله. سرڪار فرمايو، اي علي! جيڪو تنهنجو دوست آهي، اهو منهنجو دوست آهي. اڳتي سرڪار فرمائن ٿا، جيڪو منهنجو دوست آهي، وحبيبي حبيب الله. اڳتي سرڪار فرمائن ٿا، اي علي! جيڪو تنهنجو دوست آهي، اهو منهنجو دوست آهي. اڳتي سرڪار فرمائن ٿا، اي علي! جيڪو منهنجو دوست آهي، اهو الله جو دوست آهي. بيشڪ سبحان الله سبحان الله. هي مولا علي جو شان. يا مولا علي جو شان. اڳتي سرڪار وري فرمائن ٿا. عدوک انهن جي لاء فرمائن ٿا جيڪي مولا علي سان بغض رکن ٿا، دشمني رکن ٿا. ڪنهن به محفل ۾ مولا علي جو نعرو يا شان بيان ٿئي ٿو، جيڪي مولا علي جو شان ٻڌي جلن سڙن ٿا، انهن جي لاء سرڪار فرمائن ٿا، وعدوک عدوي وعدوي عدو الله. اڳتي سرڪار فرمائن ٿا، اي علي! جيڪو تنهنجو دشمن آ، ٻڌو ٻڌو، انهن جي لاء اٿو، منافقن جي لاء. اڳتي سرڪار فرمائن ٿا، اي علي! جيڪو تنهنجو دشمن آ، اهو منهنجو دشمن آهي. اي علي! جيڪو منهنجو دشمن آهي، اهو الله جو دشمن آهي. يعني اي علي! جيڪو توسان دشمني رکي ٿو، سرڪار فرمايو، جيڪو توسان دشمني رکي ٿو، اهو مان محمد مصطفيٰ سان دشمني رکي ٿو. جيڪو مان محمد مصطفيٰ سان دشمني رکي ٿو، اهو الله سان دشمني رکي ٿو. اڳتي ٻڌو. والويل والويل لمن ابغضک بعدي اڳتي سرڪار فرمائن ٿا. بربادي آهي جيڪو مون کان بعد توسان بغض رکندو يعني علي سان محبت رکڻ وارو هتي به آباد آ ته اتي به آباد هوندو يعني علي جي محبت حديث مان ثابت ٿيو. ته مولا علي جي محبت سرڪار جي محبت آهي، سرڪار جي محبت الله جي محبت آهي ۽ مولا علي سان دشمني رکڻ سرڪار سان دشمني رکڻ آهي، سرڪار سان دشمني رکڻ الله سان دشمني رکڻ آهي، جيڪو الله سان دشمني رکندو اهو هن دنيا ۾ به ذليل و خوار هوندو ته آخرت ۾ به ذليل و خوار هوندو. آخرت ۾ به ذليل و خوار هوندو. آخرت ۾ به مولا علي جو دشمن ذليل و خوار هوندو. ڪجهه اشعار مان اڄ توهان جي سامهون بيان ڪيان. اهو نماز ٿيندي مولا علي جي شان ۾ آهي. ڪوئي عاشق ٿو فرمائي، مان چوان نه علي توهان جا جو حق علي حق علي حق علي حق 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 جو حق علي حق علي حق علي حق علي حق علي. کوئی عاشق تو فرمائے، کوئی عاشق فرما رہا ہے، شہادت کو گود تو نے لیا۔ سبحان سبحان ایکویں سبحان سبحان۔ رات 21 مولا علي جي شهادت جو ڏينهن اچڻ وارو. ڪوئي عاشق ٿو فرمائي، شهادت ڪو گود تو ني ليا، محبت ڪي رسم، محبت ڪي رسم تجھ سي چلي، علي حق، علي، علي حق، علي، علي حق، علي، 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 توهان به چوندا آهيو. شهادت ڪو گود تو ني ليا، محبت ڪي رسم تجھ سي چلي، توهان به چئو علي حق، علي، علي حق، آواز بلند، علي حق، علي حق، علي حق. اڳتي عاشق ٿو فرمائي، بلنديء فڪر منصب تيرا، بلنديء فڪر منصب تيرا، هر ايڪ آئينه محدت تيرا. نگاه رسول نگاه رسول مڪتب تيرا هوا ڪوئي ثاني عاشق ٿو فرمائي هوا ڪوئي ثاني ڀلا ڪب تيرا ولي الولي ولي الولي تو هي علي علي حق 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 علي. آگي عاشق فرما رها هي، تو شير خدا هي مشڪل ڪشا، تو شير خدا هي مشڪل ڪشا، تيرا سب نسب صداقت نما، حميت سي حميت سي پر شجاعت کا باب، هدايت کا جل شريعت عصا، طريقت مقام، تصوف گلي، گلي، چئو علي حق، علي، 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 علي حق. آگي عاشق فرما رها هي، رضا اور صبر، رضا اور صبر، جادا تيرا غبار سي سفر، لبادا تيرا عمل ڪي طرح ارادا تيرا، نگاهون سي نگاهون سي دل ڪشادا تيرا، تيرا شعله هي لطافت ڪلي، علي حق علي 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 علي حق علي. دعاء آگي عاشق فرما رها هي، دعاء غريب کا هم سفر، دعاء غريب کا هم سفر، دعاء غريب کا هم سفر، بگڙتي نصيب کا چارا گر، وہ کعبہ، وہ کعبہ، وہ کعبہ خدا کا وہ پہلا گھر، پڑی، پڑی اس پہ نظر، پڑی اس پہ تیری پہلی نظر۔ جهان تيري جهان تيري پهلي ڌڙڪن چلي علي حق علي حق علي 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 علي حق علي. اي سمجهو عاشق شاھ فرمايو وو ڪعبه خدا ڪا وو ڪعبه خدا ڪا وو پهلا گھر. مولا علي جي ولادت ڪعبي ۾ ٿي آ. وو ڪعبه خدا ڪا وو پهلا گھر پڙي اس پي تيري پهلي نظر جهان تيري پهلي ڌڙڪن چلي چلي علي حق علي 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 علي حق. هاڻي اهو مصرعو جيڪو دل تي اثر ڪرڻ وارو آ. عاشق فرماتا هي طلب کو شديد تو ني ڪيا طلب کو شديد تو ني ڪيا سماعت کو ديد تو ني ڪيا مجھي ڀي مريد تو ني ڪيا. سبحان الله. مولا علي جا اسان مريد آهيون. مولا علي جا اسان مريد آهيون. آهيو نه؟ آهيون نه؟ آهيون نه؟ مجھي ڀي مريد تو ني ڪيا ڪرم يي مزيد تو ني ڪيا ڪي جان تيري ڪي جان تيري آهٽون ۾ ڍلي علي حق علي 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 علي حق علي. شهادت کو گود تو ني ليا شهادت کو گود تو ني ليا محبت ڪي رسم تجھ سي چلي باواز بلند چئو محبت ڪي رسم تجھ سي چلي علي حق علي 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 علي حق علي. مولا علي جو اهو شان آ. ڪوئي عاشق ٿو فرمائي مولا علي جو اهو شان آ. علي ڪا ذڪر هي قرآن ڪي دلڪش حوالو. علي ڪا ذڪر هي قرآن ڪي دلڪش حوالو مين علي ڪي پرورش علي ڪي پرورش نبي ني ڪي هي نوري اجالو مين. سبحان الله. مولا علي جي پرورش سرڪار پاڻ فرمائي. عاشق شاھ ٿو فرمائي علي ڪا ذڪر هي قرآن ڪي دلڪش حوالو مين علي ڪي پرورش نبي ني ڪي هي نوري اجالو مين. علي علي ڪو لوگ ڪهتي هين علي ابن ابي طالب. علي ڪي در پي علي ڪي در پي قلندر ڀي هي قطارون ۾. سبحان الله. ائين ولايت نه ملندي آ ائين مولا علي جو ٺپي کان سوا ڪو ولي ٿي نٿو سگهي. نماز جو ٽائيم ٿي ويو آ. اڄ مکڻي فقير وڏي محنت ڪئي مون کي تاخير ٿي اچڻ ۾. الله سائين هن جي محنت قبول ڪندو. آمين آمين اوهان جي مهرباني. سچو فقير آ. اوهان جو ڪرم آ اوهان جي نظر آ. پراڻو فقير آ. نسبت وارو فقير آ. مبارڪ هجي اسان سڀني جي ابا. يقين ڪيو منهنجو عقيدو آ ۽ مان اهو شخص آهيان. مان ظاهر تي نه هوندو آهيان باطن تي هوندو آهيان. پنهنجي مرشد کي تڪليف ڏيڻ جي ضرورت ئي ناهي. چوڻ جي زبان سان ضرورت ئي ناهي. بس دل ئي دل ۾ عرض رکڻ. بظاهر مرشد ڪريم درگاهه حسين آباد ۾ موجود ناهن بظاهر پر روحاني طور اگر اهل ذڪر وارو هوندو ته خدا جو قسم آ ان روحاني نظر سان پنهنجي مرشدن ڪريمن کي ڏسي رهيو آهي. بيشڪ ايمان آ سائين. اسان جو اهو ڪامل اڪمل مرشد آ. خدا جو قسم آ ائين دنيا جي دروازن کي کڙڪائي ڏٺوسين پر اگر دنيا جي دروازن کي کڙڪائي ڏٺوسين واجهائي ڏٺوسين پر سچو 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 محمدي رنگ نظر آيو محمدي سيرت محمدي جهلڪ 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 نظر آئي ته خدا جو قسم آ اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد حسين قمبر واري مان نظر آئي. دنيا چوندي آ ڪرامت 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 ڏيکاريو مرشدن ڪريمن جي ڪرامت ٻڌايو. اسان جا ڪامل اڪمل آهن ئي سراپا ڪرامت. بيشڪ بيشڪ. جنهن جو چهرو ئي ڪرامت آ. جنهن جي هر ادا ڪرامت آ. جنهن جي گفتار ڪرامت. چوندا ڪيئن ڪرامت؟ ان جو جواب ڏيڻو پوندو. پر گفتار جي ڳالهه ڪيم نه مرشدن ڪريمن جي ته جڏهن گفتار فرمائيندا آهن، ڳالهائڻ فرمائيندا آهن، خدا جو قسم آ پرائي کي به پنهنجو ڪري ڇڏيندا. بيشڪ بيشڪ. جڏهن شفقت فرمائيندا آهن. جڏهن شفقت فرمائيندا آهن نه، پرائي کي به پنهنجو ڪري ڇڏيندا. اها آهي ڪرامت، اها آهي الله جي ڪامل اڪمل ولي جي نشاني. ڀلا هي چريا ٿيا آهن ڇا؟ ايڏي گرمي جي باوجود هنن کي خبر آ، خبر هئي ته مرشد ڪريم جي حرمين شريف روانگي ٿي وئي آ پر وڃون جي دربار تي درگاهه تي وڃون ته ان حسيني لسٽ ۾ نالو لکرايون ان حسيني لسٽ ۾ نالو ڳڻايون. هنن جو ايمان عقيدو آهي، هنن سچن فقيرن جو ايمان عقيدو آهي ته مرشد ڪريم اسان کي ڏسي رهيا آهن. بيشڪ بيشڪ ڏسي رهيا. پنهنجا ته پنهنجا آهن پر هتي پراين جا به ڪم ٺهندا. بيشڪ. ڇا عرض ڪيم پنهنجا ته پنهنجا هتي ته پراين جا به ڪم ٺهندا نگاهن سان. مان ڇا عرض ڪيم دل ئي دل ۾ هاڻي هتي ويٺو آهيان نه. هتي ويٺو آهيان منهنجو عقيدو آهي. الائي ڪنهن ڪنهن جا ڪم ٿا ٺهي وڃن، تون ته پنهنجو آن. تون هتي ويٺو آن نه. هن وقت اسان ۽ توهان جا ڪامل اڪمل مرشد مڪة المڪرمه ۾ آهن. احرام ۾ آهن. تون اتي عرض ڪر، دل کي مدينو بڻاء، تصور پنهنجي ڪامل اڪمل مرشد جو هجي. دل ئي دل ۾ عرض ڪرڻ تنهنجو ڪم، تنهنجي ڪم کي ٺاهڻ، تنهنجي ڪم کي ٺاهڻ. مرشدن ڪريمن جو ڪم. مرشدن ڪريمن جو ڪم. اتقوا فراست المومن سرڪار فرمائن ٿا. اتقوا فراست المؤمن فانه ينظر بنور الله، مؤمن جي فراست کان ڊڄو. سرڪار مؤمن جي فراست فرمايو. ڇا فرمايو؟ مؤمنن جي فراست کان ڊڄو. ته جڏهن مؤمنن جي نظر مؤمن ڏسندو آ ته الله جي نور سان ڏسندو. اسان ۽ توهان جا مرشد ڪريم ته هزارن لکن مؤمنن جا سردار امام آهن. هي مؤمنن جو شان آ، مؤمنن جي امام سردار جو ڇا شان هوندو. سبحان الله. سوچو. هن دور ۾ الله تعالي جيڪو شان، مقام، شان، هن دور ۾ الله تعالي جيڪو شان، مقام، عزت، عظمت اسان ۽ توهان جي ڪامل، اڪمل، مرشد قمبر واري کي عطا فرمائي آهي. خدا جو قسم اسان جي مرشدن ڪريمن جو شان الله تعالي تمام هن دور ۾ تمام جيڪي موجود اولياء ڪامل ولي آهن انهن جي مٿو آهي. حق آ حق آ سچ آ بيشڪ. هن دور جي ولين جي مان ڳالهه ڪئي، متان لفظن کي ڦيرائي جوڙي ڪري فيس بڪ تي ٺوڪي. سڀ هن دور جا ولي هيٺ منهنجو عقيدو آ. بيشڪ سچ آ حق. اسان ۽ توهان جي ڪامل اڳواڻ مرشد جا هن دور جي ولين جي مٿان قدم آهن. قدم آ بيشڪ بيشڪ. هر فتويٰ. پيران پير جو شان شان آ، پيران پير دستگير جو شان، ان جا قدم تمام اولياء تي آهن، پر مان جيڪي ڳالهه ڪئي هن دور جي ڪئي، ڀلي تون ٻين ملڪن ۾ گهم، سعودي گهم، ترڪي گهم، ايران گهم، عراق گهم، ڪاٿي به گهم، مدينو گهم، مڪو گهم، مديني جو حرم گهم، مڪي جو حرم گهم. پر خدا جو قسم آ جڏهن مرشدن ڪريمن جو غلام رسول فقير موجود آ، هي نسبت وارو فقير آ. اهڙو چهرو توهان کي دنيا ۾ نه ملندو. ملندو نه ملندو بيشڪ. اهڙي صورت سيرت هن دور ۾ اوهان کي نه ملندي. جن ڪي هر هر ادا سنت مصطفيٰ ايسي پير طريقت پي لاکون سلام. لاکون سلام. ڳالهه ڪندم حق واري، حق واري ڳالهه ڪندم، لڪائيندم نه، نه ڊڄندم. مان جيڪي شان جي ڳالهه ڪئي نه هن دور جي الله جي ڪامل ولين جي ڳالهه ڪئي. تون متان ڦيرائي مٿي هليو وڃين، آهين ئي تون پاڻ هيٺ، ڇا مٿي هلندين. صحيح آ. بيشڪ منهنجا سائين. فقيرن جو شان کي ئي الله تعالي ايڏو بلند ڪيو آ. اي حسيني فقير خدا جو قسم آ سهڻي صورت سهڻي سيرت وارا. سبحان الله. اهي فقير ئي ويندا آهن ڪنهن مسجد ۾ باشرح فقير. جڏهن حسيني فقير ڪنهن مسجد ۾ ويندو آ، مفتي صاحب اتان جو هوندو آ نه مصلي تي ويٺو هوندو آ، ڊڄندو آ، الائي ڪاڏهون جو مفتي آيو آ. سبحان الله. هي ته الائي ڪاڏهون هي ڪهڙي قسم جو آ. حقيقت ٻڌايانو نه، اهو ڪرم آهي ان فقير مان، ان فقير مان مرشد ڪريم جي جهلڪ نظر ايندي. جهلڪ نظر ايندي. بيشڪ. اهو فقير جو ڪمال ناهي هوندو، اهو مرشد حسين قمبر واري جو ڪمال هوندو آ. بيشڪ. فقيرؤ! جڏهن توهان رستي سان گذرندا ڪنهن به دڪان تي ويندا دڪان وارو اٿندو آ نه حسيني فقير آيو آ. يعني فقيرن جو ايڏو شان آ تون اڃا ان ڳالهه ۾ ڦاٿل آن ته ڪرامت ڏيکار ڪرامت هي ته پنهنجا آهن پر مرشدن ڪريمن جو گذر ٿيندو آ ڪنهن رستي سان مون کي ٻڌايو ته گذر ٿيندو آ ته سمجهدار ته سمجهدار آهن، پنهنجا ته پنهنجا آهن، جڏهن پراين جي به نظر پوندي آهي پر جڏهن مرشدن ڪريمن جو ڪاٿي ڪا آمد ٿيندي آهي نه الله تعالي پنهنجي ولين جي آمد جي خبر انهن جي يعني پنهنجي خوشبو سان ڦهلائي ڇڏيندو آ. ابا هتي قمبر وارو پير اچي وٿو پوء ته دنيا وارا پهچي ويندا. اها اٿو ڪرامت. اڃا ڪهڙي ڪرامت ٻڌايان. صبر ٿو مرشد حسين جي ڪرامت. صبر ٿو اها به ڪرامت ٿو. صبر ٿو مرشد حسين جي ڪرامت. اگر ڪنهن کي صبر سکڻو آهي ته مرشد حسين قمبر واري کان اچي سکي. سبحان الله. جو اهو به چوان ٿو دنيا وارن کي دعوت ٿو ڏيان اي دنيا وارؤ هيڏي هوڏي ڀٽڪو نه وقت اٿو ڀٽڪو نه ڀلي دنيا گهمي ڏسو. ههڙو توهان کي محمدي رنگ ٻي ڪنهن شخصيت مان نظر نه ايندو. اگر توهان کي نظر ايندو ته هن دور ۾ مرشد حسين قمبر واري مان نظر ايندو. سبحان الله. اگر محمدي رنگ ۾. رنگڻ چاهيو ٿا ته درگاهه حسين آباد قمبر دور نه اٿو. هڪ جمعو اچي ته ڏسو محمدي رنگ ڏسي ته ڏسو پوء توهان کان پڇون جڏهن مرشد ڪريم ڪرسي مبارڪ تي ويهندا آهن. ٽيم کي نه ڏسو. عشق وارن جو ٽيم نه هوندو آ. عشق وارا جيڪي هوندا آهن هر ٽيم تيار هوندا آهن ۽ عشق وارن جي نماز به قضا نه ٿيندي آ. عشق وارا روزي ۾ به هوندا آهن يا رسول الله گرمي ۾ هوندا آهن پوء به يا رسول الله سردي ۾ هوندا آهن پوء به يا رسول الله. سبحان الله سبحان الله. اگر صديقي رنگ، فاروقي رنگ، عثماني رنگ، حيدري رنگ، حسني رنگ، حسيني رنگ اگر توهان کي ڏسڻو آهي هي سڀ محمدي سيرت وارا انهن کي ڪنهن بڻايو آهي؟ تنهنجي ڪتابن بڻايو. تون پنهنجي پٽ کي ته سڌاري ڏيکار ملا. تون پنهنجي اي علي جا گستاخ، اي اهل بيت جا گستاخ، مان ايترو چوندومانء تون پنهنجي اولاد کي سڌاري ناهين سگهيو، تون پاڻ کي ئي سڌاري ناهين سگهيو ته تون عوام الناس کي ڪيئن سڌاري سگهندين؟ صحيح آ حق آ. بابا ڪوئي عاشق ٿو فرمائي نه ڪتابون سين وعظون ڪي وعظون ڪي واعظون ڪي معنيٰ جيڪي واعظ تقريرون نه ڪتابون سين وعظون ڪي وعظون سين اثر پيدا هوتا هي تو مرشد ڪامل ڪي نظر سي پيدا هوتا هي. پيدا هوتا سبحان الله. عاشق شاهه فرمايو، دين به ائين پيدا نه ٿيندو آ، نه ڪتابون سي نه وعظون سي، دين پيدا هوتا هي تو مرشد ڪامل ڪي نظر سي پيدا هوتا هي. سبحان الله. الرحمان فاسأل به خبيرا، رحمان جي خبر پڇڻي اٿو. رحمان تائين پهچڻو اٿو، رحمان جي خبر پڇڻي اٿو، رحمان جي رستي تي صراط مستقيم تي هلڻو اٿو ته الرحمان فاسال به خبيرا ڪنهن با خبر الله جي ڪامل اڪمل ولي کان اچي پڇو. سبحان الله سبحان الله. اهو ولايت وارو تاج هن دور ۾ اسان کي نظر ٿو اچي نه شهنشاهه ولايت ته اسان ۽ توهان جا ڪامل اڪمل مرشد حسين قمبر وارا. بيشڪ حق آ. الحمدلله سفر ۾ به هياسي ٿڪاوٽ ۾ به هياسي وري توهان کي ڏٺوسين. سبحان الله. سڀ اهل محبت وارا سڀ قرباني وارا. سائين اسان جي دلي. خدا جو قسم آ توهان کي ڏٺم مون ۾ هڪڙو جذبو. هڪڙي محبت ولولو پيدا ٿي ويو. اهو سفر جو اثر ٿڪاوٽ رهي ئي نه. جڏهن توهان جا چهرا سامهون هجن خدا جو قسم آ ٿڪاوٽ ڇا. سڀ اهل محبت وارا سڀ قرباني وارا. ته ٿڪاوٽ ختم ٿي وئي. هاڻي مان 5-10 گهنٽا به هلي سگهان ٿو. مرشدن جي ڪريمن جي نظر آ وري هيڏو توهان مستن فقيرن اهل ذڪر وارن جون دعائون انشاء الله سلسلو. قيامت تائين هلندو رهندو. آمين آمين آمين. دنيا وارا ته سمجهي ويٺا ته تقرير جو سلسلو مرشدن ڪريمن کان بعد ختم. هلڪي سوچ وارا. الله پنهنجي پيارن جا ڪم پاڻ ٺاهيندو پاڻ ٺاهيندو آ ٺاهيندو آ ته پنهنجي حڪمت عملي سان ٺاهيندو پر الحمدلله ميدان ۾ آيا آهيون توهان خوش آهيو اسان جو اچڻ خوش آهيون سائين خوش آهيون الله توکي آباد. توهان سڀ پيارا آهو خدا جو قسم توهان سڀ محبت وارا توهان سڀ سچي عقيدي وارا بس منهنجي نصيحت اها ئي آهي ته اهو ئي عقيدو رکو جيڪو مرشد وارو عقيدو آهي. جيڪو مرشدن ڪريمن وارو عقيدو مرشدن ڪريمن وارو ڪهڙو عقيدو آهي ڪهڙو عقيدو. ڪهڙو عقيدو آهي خبر اٿو الحمدلله هي اها اسٽيج آهي هن اسٽيج تان جيڪو ونڊ مرشد ڪريم ورهائيندا جمعي تي صحابه جي سرڪار جي عشق ۾ به رنگيندان ته سرڪار جي اهل بيت جو عشق ۾ به رنگيندان ته سرڪار جي صحابه جي عشق ۾ به رنگيندان. اگر جيڪو صحابه کان پري هوندو ته ان مئون اهل بيت جي خوشبو نه ايندي. بيشڪ. اسان توريندا ناهيون، اسان توري شان بيان نه ڪندا، پر مان اهو ئي عرض ڪيم نه اي فقيرؤ ته هن دور ۾ اهڙو خطرناڪ دور ٿو توهان نٿا سمجهي سگهو. ته هنن کي ڊالر مليل آ، ريال مليل آ. اهل بيت جي محبت، مولا علي جي محبت هنن سنين جي دلين مون ڪڍو. پر اها اسان جي مشن آ، اسان نه ڪڍڻ ڏينداسين. اسان نه ڪڍڻ ڏينداسين. پر اگر هي ڪڍڻ جي يا ڪڍائڻ جي ڪوشش ڪندا، پاڻ ختم ٿي ويندا، سڙي ويندا. پر الحمدلله سرڪار جي اهل بيت اطهار، سرڪار جي اهل بيت اطهار، مولا علي، اما سيده طيبه، اما خاتون جنت، امام حسن، امام حسين، سرڪار. سرڪار جا تمام آل بيت اطهار جو شان قيامت تائين انشاء الله ڏينهون ڏينهون الله تعالي وڌائيندو رهندو ۽ وڌائيندو رهي ٿو انشاء الله اسان جو پيغام ويندو ته اهل بيت جي عشق جو پيغام ويندو اسان جي طرفون پيغام توهان تائين پهچندو ته صحابه ڪرام جي عشق محبت جو پيغام پهچندو اگر توهان تائين اسان جي طرفون پيغام پهچندو ته سرڪار جي عشق محبت تڙپ جو پيغام پهچندو. اهڙو ڪامل اسان کي مرشد مليو آ، هي توڙيندو ناهي، هي جوڙيندو آهي، جوڙيندو آهي، جنهن اسان کي سرڪار مدينه، شهنشاهه مدينه سان به جوڙي ڇڏيو اٿئون ته سرڪار جي اهل بيت اطهار سان به جوڙي ڇڏيو اٿئون ته صحابه ڪرام سان به اسان کي جوڙي ڇڏيو اٿئون. پوء ملا، مولوي، ٻيو نمبر مفتي، تنهنجي درس جي، تنهنجي نصيحت جي، تنهنجي سمجهائڻ جي اسان کي ضرورت ئي ناهي، اسان جي لاء پنهنجو پير ڪامل اڪمل مرشد حسين قمبر وارو ئي ڪافي آهي. بيشڪ ڪافي آ بيشڪ ڪافي آ. تون اسان کي ڇا سرڪار جي محبت سيکارين، تون پهريون پاڻ ته سک. تون پهريون پاڻ ته سک نه، پهريون آل بيت جي محبت پاڻ ته سک نه، پهريون صحابه جي محبت پاڻ ته سک نه، اگر تو ۾ تون صحابه جي محبت جي دعويٰ ڪرين ٿو، اگر تو ۾ صحابه جي سچي محبت هجي ها ته تون اهل بيت کان ماڻهن کي پري نه ڪرين ها. اڙي اهل بيت جي محبت جو درس ته سيدنا صديق اڪبر ڏنو آهي، اهل بيت جي محبت جو درس ته سيدنا فاروق اعظم ڏنو آهي ۽ تمام صحابه ڪرام جو هي عقيدو هيو ته مولا علي جي بغض سان اسان منافقن کي سڃاڻيندا هئاسي، جنهن محفل ۾ مولا علي جو ذڪر ڪندا هئاسي ته خبر پوندي منافق هوندو مولا علي جي ذڪر سان اٿي ويندو هو، منافق هوندو هو مولا علي جي ذڪر ڪرڻ سان منافق جو منهن خراب ٿي ويندو هو. هي صحابه ڪرام جو عقيدو هو. مولا علي سان صحابه ڪرام جي محبت هئي. مولا صحابه ڪرام مولا علي جي محبت جو پيغام ڏنو. اڄ به جنهن محفل ۾ جنهن اجتماع ۾ مولا علي مشڪل ڪشا شير خدا جو نعرو لڳندو آ، جنهن محفل ۾ اجتماع ۾ مولا علي مشڪل ڪشا شير خدا جو ذڪر بيان ٿيندو آ ته منافقن جا ڪنڌ ڀڄي پوندا آهن، عاشقن جون دليون ٺري پونديون آهن. بيشڪ بيشڪ سبحان الله سبحان الله. حيدر. حيدر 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 حيدر. توهان اڄ هڻو توهان هڻو مکڻا ڇڏي ڏي. بلند آواز بلند آواز. ذڪر علي عبادت. سرڪار فرمائن ٿا مولا علي جو ذڪر ڪرڻ به عبادت آ، جڏهن مولا علي جو ذڪر ڪرڻ به عبادت آ ته نعرو لڳائڻ به حيدر حيدر علي مولا ڪرڻ به عبادت ئي عبادت آ، حيدر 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 حيدر. اسٽيج وارا اسٽيج وارا به هٿ کڻي اسٽيج وارا هٿ مٿي ڪري چئو هي. اڄ به اسان حيدري آهيون اڄ به اسان حيدري آهيون. حيدري آهيو نه حيدري آهيو نه آهيو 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 حيدري آهيو حيدر ۾ مولا علي مشرڪ ڪشا ۾ ته نماز هئي نماز آهي توهان ۾ سڀ حيدري آهيو مولا علي مشڪل ڪشا سائين کي ته سواري هئي پر اڄ دعا ٿا ڪيون. جيڪو بي نمازي آ انهن کي يا الله مولا علي سائين جو وسيلو وٺي دعا ٿا ڪيون ان کي نمازي بڻاء. جيڪو جنهن کي ڏاڙهي ناهي انشاء الله ته مولا علي مشڪل ڪشا جي هتي سچي محبت جو هتئون هن در تئون درس ويندو آ سچو پيغام ويندو آ انشاء الله انهن ۾ ڏاڙهي ايندي حيدري لباس ايندو حيدري سيرت ايندي نماز ايندو قرآن ايندو قرآن جي تلاوت پڙهڻ ايندي انشاء الله تعالي مٿي سال نه. هن رمضان ۾ ئي مولا علي سائين جي صدقي هن رمضان ۾ ئي جيڪي بي نمازي آهن اهي نمازي بڻجي. او مولا علي جي محبت صرف علي علي ڪرڻ به ناهي. مولا علي جي محبت نه صرف علي علي ڪرڻ ناهي حيدر حيدر ڪرڻ ناهي. مولا علي جي محبت جو دليل نماز آ. مولا علي جي محبت جو دليل قرآن آ. قرآن پڙهڻ، قرآن تلاوت ڪرڻ آ. مولا علي جي محبت جو دليل روزو رکڻ آ. مولا علي جي محبت جو دليل نماز ادا ڪرڻ آ. قرآن جي تلاوت ڪرڻ آ. مولا علي جي محبت جو دليل پاڪائي ۾ رهڻ آ. مولا علي جي محبت جو دليل. سبحان الله. محبت محمدي سيرت ۾ پاڻ کي رنگڻ. بيشڪ. اها آهي مولا علي جي محبت. اها محبت الحمدلله آهي ته هن دور ۾ اهل سنت جماعت يا رسول الله چوڻ وارن ۾ اسان ۾ آهي ۽ خصوصا اهو چوان ته مولا علي جو جي محبت ۽ نعرو ان سنڌ ڌرتي تي لڳرايو ته مرشد حسين قمبر واري لڳرايو. سبحان الله بيشڪ. نه ته جيڪي ملا مولوي آ بابا اڳي علي سائين جو نعرو لڳندو ته چوندا هي شيعو آ. هنن مان ٿي ويو. وري اڄ ڪلهه وري نئين ڳالهه ٺاهي اٿن ته مولا علي جي تعريف ٿا ڪيو ته هنن کي طاقت ٿا ڏيو ۽ هنن کي طاقت نٿا ڏيون اسان پاڻ کي طاقت ٿا ڏيون. مولا علي جي محبت. ۽ جيڪو نعرو هڻندا آهيون نعره حيدري ان ۾ طاقت هوندي آهي نه هوندي آهي نعره حيدري. بلند آواز سان بلند آواز سان. هنن کي به خبر پئي. انهن کي به خبر پئي هي موالي نعرو نه ٿا هڻن هي مولائي نعرو ٿا هڻن. هي سچن حيدرين جو نعرو آ. هي سچن حيدرين جو للڪار آهي. هي سچن حيدرين جو نعرو آهي. هي سچن حسينين جو نعرو آهي. هي مولا علي جي سچي سيرت تي عمل ڪرڻ وارن جو نعرو آهي. اگر مولا علي جا سچا مريد آهن. سمجهن ته هي سني آهن. بيشڪ بيشڪ. اسان سڀ مولا علي جا مريد آهيون. صديق اڪبر به اسان جا. اهو به ياد ڪيو. صديق اڪبر به اسان جا. فاروق اعظم به اسان جا. عثمان ذوالنورين به اسان جا. مولا علي به اسان جا. سرڪار جا تمام صحابه به اسان جا. سرڪار جا تمام اهل بيت اطهار ڪربلا وارا. سڀ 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 چئو اسان جا ئي اسان جا ۽ اولياء ڪاملين صادقين صالحين الله جا ڪامل اڪمل ولي به باز بلند چئو اسان جا غوث اعظم به داتا لاهوري به داتا لاهوري به چئو اسان جو عبدالله شاهه غازي عبدالله شاهه غازي، لال شهباز قلندر به، شاهه عبدالله. عبداللطيف ڀٽائي به، شاھ عبداللطيف ڀٽائي به، چؤ مرشد حسين قمبر وارو به، چؤ اسان جو. بس اها ئي دعا ڪندا ڪيو ته يا الله اسان جي ڪامل اڪمل مرشد کي هر نماز کان بعد اها دعا هجي، هر دعا ۾ اها ئي دعا هجي ته يا الله اسان جي ڪامل اڪمل مرشد کي ڪامل شفا ۽ خضري حياتي عطا فرما. بآواز بلند چئو آمين بجاء سيد المرسلين.